ڈنڈار سے اہم شخصیات کا پیپلز پارٹی میں شمولیت۔ جاوید مراد بخش، رفیق بدل، امجد سنار، علی جان، ظریف، خیر محمد، عالم درا اور مہراب بجار نے مختلف سیاسی جماعتوں سے مستعفی ہو کر صوبائی وزیر میر ظہور احمد بلیدی کی قیادت میں باقاعدہ پیپلز پارٹی میں شمولیت کا اعلان کیا۔ اعلان انہوں نے میر ظہور احمد بلیدی کی رہائش گاہ پر کیا۔ میر ظہور احمد بلیدی نے شمولیت کرنے والوں کا خیر مقدم کرتے ہوئے کہا۔ ڈنڈار ءُ کولواہ ءِ لہتیں مردماں کہ آہاں چہ وتی پارٹی یل داتا ءُ پاکستان پیپلز پارٹی ءَ شمولیت کنگا آں۔ ءُ واجہ اللہ بخش، واجہ ظہیر، واجہ یحییٰ، واجہ غلام قادر، واجہ کہدہ آصف، واجہ سلیم، واجہ بختیار، واجہ داد محمد، اے مردمانی کوشش ءُ جہد ءَ رند اے مردماں جستیں مئے ہمراہداری ءِ فیصلہ کتگ۔ ما یکے و واجہانی منت ءَ گریں کہ آہاں مئے سرا اعتماد کتگ۔ دومی ما واجہانی منت ءَ گریں کہ واجہ جستیں مئے پروگرام ءَ شریں وڑے دیما برگا آں۔ مئے انچو کہ شما سرپد ئے کہ یک معتدلیں یک سیاستے، ما جستیں زمینی حقائق ءُ معروضی حالتانی بنیاد ءَ سیاست کنیں۔ ما چو آدگہ پارٹیانی وڑا نہ انقلاب ءِ دمبا ایں، بلکہ انقلاب مئے کرا عوام ءِ خوشحالی انت، مئے کرا عوام ءِ دیمروی انت، مئے کرا بلوچ ءِ جستیں یک باعزتیں یک مقامے انت۔ جوشیلہ نعرہ، یک شعبدہ بازی، آ وڑیں سلسلہ ما ہر وہدا پہریز کنیں۔ مخلوق مرچی جستیں شر ءُ گندگ ءِ پہچان ءَ زانگا ایں، آ سرپد بوگا ایں کہ ادا لہتیں ہنچیں سیاسی طالع آزما ہست کہ الیکشنانی ٹائم بیت، آ کاہاں پبلک ءِ دیما انچیں ٹوہیں ءُ زنڈیں ہبر کناں، بلے وہدے کہ اقتدار ءِ ایوان ءَ رواں، گڑا پدا مردماں شموشنت ءُ وتی ہما اصل ایجنڈا انت، آئی پشتگیری ءَ کننت ءُ گار ءُ گور باں۔ ءُ ما مخلوق ہر وہدا وتی مردمانا ہمراہ کنیں، وتی مردمانا جستیں مشورہ کنیں، وتی مردمانی صلاح ءُ مشورہ گوں وتی معاملاتاں دیما بریں۔ ءُ الحمدللہ کہ مرچی کولواہ ءِ مردماں کہ مئے سرا اعتماد کتا ءُ منی جندے ہر وہدا کوشش ہمے بوتا کہ کولواہ ءَ ما یک شتریں ءُ بہتریں اندازے ءَ بچاریں۔ ءُ نہ کہ صرف کولواہ بلکیں بالگتر، بلیدی، کچک، زامران کہ مئے حلقہ ءِ توکا چو کوشاں چو اربن سینٹر ءَ دورتراں۔ ءُ اودا چو انفراسٹرکچر ءُ انسانی ترقی آ وڑ نہ بوتا کہ آ دگہ علاقہاں بوتا۔ تو ما ہر وہدا کوشش کتا کہ بنیادی انفراسٹرکچر اودا بدیاں، مردمانی آبنوشی مسائل حل بکنیں، مردمانی جستیں روڈ انفراسٹرکچر مسئلہ حل بکنیں، اور مردمانی جستیں ایگریکلچر مسئلہ حل بکنیں، مردمانی نوکری و چاکریانی مسئلہ حل بکنیں۔ و تا 100 فیصد مارا کامیابی نہ رستا، بلے ما وتی جہدا کنگا ایں۔ و مردم ہم اے گپا زانن کہ مئے نیت صاف انت۔ و مئے توکا چو آدگرانی وڑا زیادہ پیچیدگی نہیں۔ پمے خاطرا مردمانی جست اعتماد و اعتبار مئے سرا گیشتر انت۔ چی مچی وت اے گپ ءَ وضاحت کن کہ مردماں ہما جوشیلہ و طالع آزمانا مسترد کتگ و پاکستان پیپلز پارٹی ءِ جستیں ہمراہداری کنگا آں۔ و انشاءاللہ تعالی اے اعتماد کہ واجہ منی سرا کتا یا مئے پارٹی سرا کتا یا مئے کاروان سرا کتا، تو ایشرا ما جستیں برجم داریں و آہانی اعتماد ما جستیں برقرار داریں انشاءاللہ۔